مٺڙا محمد حسن حسين دين بچايا مولا علي دا ہے جگ تے سایا نعرہ حیدری حسن حسین دین بچایا مولا علی دا ہے جگ تے سایا حق عشق اسانو مولا عشق اسانو دگ لایا میڈا عربی ڈھولنو آیا میڈا مٹھڑا محمد آ کن فیکون تا قادر ٹھایا جہد خاطر جو عربی آیا وہ میں دیوانے مولا میں دیوانے سونل دی میڈا عربی ڈھولنو آیا میڈا مٹھڑا محمد سلیم صلوات ہے ہر دم پڑھدا حب نبی وچ ہو سینہ ٹھردا سیال صلوات ہے ہر دم پڑھدا حب نبی وچ ہو سینہ ٹھردا حق عشق اسانو مولا عشق اسانو پڑھایا میڈا عربی ڈھولنو آیا آیا میڈا مٹھڑا محمد آیا میڈا عربی ڈھولنو نعرہ حیدری یا علی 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 مولا علی یا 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 علی مولا علی یا علی یا علی یا علی مولا علی یا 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 علی مولا علی یا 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 علی مولا علی یا علی یا علی یا علی یا علی یا علی مولا علی لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وقت دعا جو آیو وا مٹھڑے محمد جو سایو وا خراب کریں۔ ہاں الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد صاحب تاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس محترم مطهرا منورا في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشمس في الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجود هو سيد المرسلين۔ نے۔ اللہ آمین۔ خاتم النبیین شب المذنبین انیس الغریبین رحمت للعالمین راحت العاشقین مراد المشتاقین شمس العارفین سراج السالکین مصباح المقربین موب الفقراء والغرباء والمساکین سید ثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب قاب قوسین محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین۔ اللہ آمین۔ مولانا و مولا ثقلین ابو القاسم محمد ابن عبداللہ آقا نور، آقا نور من نور اللہ یا ایھا المشتاقون بنور جمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما۔ اللہ آمین۔ پوکھنی تھی تپوکھ، پوکھنی تھی تپوکھ نہ توی دئی مد چڑھی پانی تھی دئی پویاں رو سکی تھی دئی سوک متاں لنے سارو لوک تو سکی ہکڑے سنگ لائے۔ یا اللہ یا اللہ یا رحمان یا رحیم یا کریم رب جل جلالہ ام جا مولا جیکا بھی تے صلوات پڑھی سے ان لکھ صلوات جو ثواب، ذکر جو ثواب، کل شریفن جو ثواب، درود و کروڑی جو ثواب، درود و تاج جو ثواب، اجو کے سائیں حاجی محمد پنجل سائیں جے نبارے جے خیر نیاز جو ثواب بارگاہ رسالت میں تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی پاک ذات بابرکات کھے ہدیتن تحفتن پیش کیو سے۔ محبوب جے نوری ہتانو ڈاڈو آدم ڈاڈی ہوا حضرت حابیل علیہ السلام شیس علیہ السلام موسیٰ کلیم اللہ جی اماں 1,24,000 انبیاء انہاں جے والدین کریمین کے محبوب جے والدین کریمین کے پیش کیو سے، محبوب جے چین یارن کے سبنی سچن اصحابن کے پیش کیو سے، محبوب جے ازواجن مومنن جے امنن کے پیش کیو سے، 70 صحابہ امیر حمزہ سان جنگ احد میں شہید تھیا انہن کے پیش کیو سے، کربلا جے 72 مظلوم شہیدن کے پیش کیو سے، مجھے امام سجاد مولا زین العابدین سرکار کے پیش کیو سے، اماں سیدہ زینب سلام اللہ علیہ کے پیش کیو سے، خضر علیہ السلام جے ابے اماں کے پیش کیو سے، داتا غوث اعظم دستگیر عبدالقادر جیلانی کے پیش کیو سے، قلندر شہباز بٹائی سرکار سچل سائیں سردار روزے دھنی بادشاہ سردار نبی شاہ بادشاہ سردار علی شاہ بادشاہ سردار کے اے محبوب جے نوری اتاروں کائنات جے کل ولن کے کتبن کے شہیدن کے ابدالن کے اوتادن کے مستن کے مجذوبن کے سالکن کے قلندرن کے اے نبی سائیں جے نوری اتاروں حاجی محمد پنجل پھل پوٹرے سائیں کے صلوات جو ثواب تام کلام جو ثواب پیش کیو سے، اللہ آمین۔ قرآن جے ختم پاکن جو ثواب بھی پیش کیو سے، اے سجے چوغان میں جیکے بھی مجھے محبوب جا امتی امتیانی دفن تھیلن سبنی کے محمد مصطفیٰ جے تھانوں صلوات جو ثواب پیش کیو سے، سائیں نواب خان پھل پوٹرے سائیں کے محبوب جے تھانوں صلوات جو ثواب پیش کیو سے، شہید زہیب خان سومرو سائیں کے صلوات جو ثواب پیش کیو سے، جملے جیکے بھی دعا میں شریک آیوں اساں جا جیکے بھی وڈڑا فانی دنیا چھڈے ویا۔ مرحوم قادر بخش سائیں کے صلوات جو ثواب پیش کیو سے، جیکے بھی اساں دعا میں شریک آیوں اساں جا وڈڑا فانی دنیا چھڈے ویا انہن سبنی کے صلوات جو ثواب پیش کیو سے۔ اللہ آمین۔ مولا سبنی کے پیارے آقا جو پاڑو کچہری نصیب فرما۔ او مولا اجو کو گلزار علی پھل پوٹرے سائیں جو خیر، ازار علی پھل پوٹرے سائیں جو خیر، پانجی بار بارگاھ ۾، سائين جي ڀائرن جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. مٺي محمد مصطفيٰ جي صدقي گلزار علي سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، وڏيرو گل حسن ڦل پوٽي سائين کي، الهيار ڦل پوٽي سائين کي، صوفي ممتاز علي ڦل پوٽي سائين کي ۽ جيڪي به ڦل پوٽا دعا ۾ هٿ کنيون ويٺا آهون، علي اصغر جو واسطو ٿي سڀني کي، سڀني جي ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرما. او مولا سائين جنهن ديڳيون پچايون سائين بورچي صاحب هن کي نبي سائين جي صدقن جي ٻچڙن کي صحت وڏي حياتي ۽ روزي ۾ گنج عطا فرما. پرنسپل ايليمينٽري ڪاليج بابا استاد محمد زمان گوپانگ سائين کي سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. سعيد ڦل پوٽي سائين جا ٻيڙا پار فرما. او مولا اسان جي جماعت جي نگران ارباب علي ميتلو کي هن جي ٻچڙن کي صحت ۽ خضري حياتي عطا فرما. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او مولا اڄ جيڪي به جيلاني سردار سيد موج علي شاهه بادشاهه جي دلين ۾ جائز تمنائون آهن ۽ اسان سڀني جي دلين ۾ جائز تمنائون آهن، مٺي محمد جي صدقي اسان جون اهي پوريون فرما. جيڪي به اسان تي مشڪلاتون آهن سڀ دور فرما. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. گلزار سائين جي پٽ اظهار سائين جيڪو فيصل آباد ڊيوٽي جي لاءِ ويو آهي ان کي نوڪري عطا فرما. جنهن جنهن لاءِ سائين دعائن جي لاءِ چيو آهي مون کي گلزار ڦل پوٽي سائين جنهن جنهن جي لاءِ دعائن جي لاءِ چيو آهي يا جنهن جنهن جي لاءِ سوچن ٿا انهن جا ٻچا گهر اما زينب جي صدقي سدا شاد و آباد فرما. او ڪريم رب هر مسلمان مومن کي فقيرن کي پنهنجي گهرن ۾ لک صلوات پڙهائڻ جي سعادت نصيب فرما. او جيڪو مئخاني ۾ فقير ڪراڙو ستو پيو آهي نه ته مشڪلاتون بيماريون معاف فرما. ان الله و ملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدری۔ بابا صلوات مبارک۔